مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اما، مان ٻڌيو آ ته تو ادي موالي ۽ پاوليء کي ڌار ڪري ڇڏيو آ. هائو امڙي، ڀلا ٻيو ڇا ڪيان؟ بيوس ٻار اٺن به ڦٽي ڪيا آهن. جي گڏ هو ته نه ڪمائي نه ڪري، سڌو سنئون منهنجي ڳاٽي ۾. انهي ڪري ڪيومانس ڌار. هاڻي ساڳو ئي ڪمائي ٿو نه. پاوليء ۽ مان گڏجي اهو ڊرامو ڪيوسين ته جيئن موالي پنهنجي پيرن تي بيهي. هو ائين چئو نه امان، مان به چوان ته روز روز هيء سس ۽ نونهن هڪ ٻئي سان وڙهن ٿيون. اهو ڇڏ انهي ڳالهه کي، پر تون مان کي اهو ٻڌاء ته ڇوريء ملوڪا واقعي پيرن تي زور رکيو آ يا مڙئي اهو ڍنڍورو ڪيو اٿئون هروڀرو؟ نه نه امان، سچيء ۾ نڪري وئي آ نڀاڳي. پر الله سائينء جو شڪر آ جو منهنجي ٻن ڪلاڪن جي چوڪيداريء جي دوران نه ڀڳي. باقي ماسي قضيء کي ڪڙو چاڙهي پوء نڪتي. جي اهي پير کنيا آهن نه ملوڪان ته سک اها به ڪونه پائيندي. ڇو امان؟ اڙي امڙي، جنهن اولاد ماء پيء جو خيال نه رکيو، اها ڪاڏهون ساڳائيندي؟ تون ئي ٻڌاء، مان جو توسان هيڏي ڪئي، مان ضد ڪري ويهي رهيس نه ته مان مٺل کان سوا ڪنهن سان به شادي نه ڪندس. آخر تو به منهنجي ڳالهه مڃي نه. امڙ مان توکي ڪڏهن پٽيو ته ڪونهي نه. مان ته هر وقت پئي توکي دعائون ڪندي آهيان. ڪيڏو ڪجهه ٿي ويو تڏهن به تون ويٺي مون کي دعائون ٿي ڏين نه. ته ائين ئي ماسي قضيء جي ڌيء آ نه ملوڪان. مون کي نٿو لڳي ته ماسي قضي نه ملوڪان کي پٽيندي ۽ پاراتا ڏيندي. امڙ ڇڏ انهي ملوڪان جي مڪرن کي. انهن سان پڄي ڪونه سگهبو. ٻئي ماء ڌيئر 13 تاليون هن. پر ها اچائي اهو ته ڳالهه ٻڌاء، هن پيروء پيٽيء جو پيٽ ڪٽرايو ته هاڻي پيٽ گهٽ ٿس يا اڃا اتي ئي دڌل دهلو آ؟ ائي امان ڪنهن جو نالو اٿئي، مان ته بيزار ٿي آهيان هن پيرو پيٽو چاچوء مان. پر هاڻي نه امان، پيٽ پيٽن جهڙو ٿي ويو اٿس. في الحال ته ٽاڪا لڳل اٿس. باقي ٽاڪا کلنس ته پوء خبر پوندي ته پيرو پاڻ ڪيترو ٿو کلي. امڙ، ائين نه ٿئي جو مون کان وڃي وسري ڳالهه ته مان آنڊرا ڪپايا آهن. وري کائڻ تي زور ڏي ۽ ڏي ٺڪا. امان هڪڙي صلاح ڏيانء. هونء به ته تون هتي اڪيلي آن نه، تنهنجي خدمت ڪرڻ وارو به ڪو ناهي. پر ٿي سگهئي نه ته تون بابي گهوٻاٽي ڏي ڪراچي هلي وڃ. امڙ، ڌيء آن جا دشمن آ. مان کي ٿي ڪاري پاڻيء ڪڍين، جيڪو ويو آ سو هن مهل تائين موٽيو ئي ڪونهي ڪراچيء کان. نه ڪو مان ٿي وڃان پئي. ڀئي مان هتي چڱي آهيان، ڏکيو سکيو پني ٽڪر کائيندس، هتي هوندس. ها. سوتلي صاحب، اسان ٻنهي جو تو ۾ هڪڙو ڪم آ. ڪهڙو ڪم آ، حڪم ڪيو. سوتلي صاحب، اسان کي رپورٽ درج ڪرائڻي آ. رپورٽ درج ڪرائيندا؟ ڪنهن جي خلاف؟ انهي لالوء لنگهي جي خلاف. لالو جي؟ معاف ڪجو، مان هينئر ڊيوٽي تي ناهيان. ۽ جيڪڏهن اها ساڳي رپورٽ ڪنهن غريب مسڪين تي ڪرايون ها نه ته منٽ ڪرين سا منٽ. ڀلا سوتلي صاحب پهرين وردي پاء، پوء تون ٿاڻي تي هل، پوء اسان اچون، پوء اسان جي رپورٽ درج ڪر. مٺل، وردي ڌوئڻ لاء ڏني آ، ٽن ڏينهن کان پوء ملندي. ڇا جو لکن ڪروڙن جا ڪيس ٿا هلن، نه چانهه آ، نه پاڻي آ، نه ٻيڙي آ، نه سگريٽ آ. وردي ته ڌوتل هجي نه، ماڻهو پري کان ڏسي چون. ته ڪانء ڪرنٽ ۾ ڦاٿو آ. هان؟ او سوتلي صاحب، تون ٻين وانگر لالوء جو ونگاري نه ٿي، اسان جي رپورٽ درج ڪر. نه ته ابو مٺل پريس ڪلب هلي پاڻ تي باهه هاري پيٽرول ڏيندو. باهه هاري وري پيٽرول ڏيندو؟ بابل جو مقصد آ ته مان پنهنجي مٿان پيٽرول هاري تيلي ڏئي پاڻ کي باهه ڏئي ڇڏيندس. باهه؟ بمبو، اها باهه واري ڳالهه ته پهريان تو ڪونه ڪئي. اڙي مڙئي ڌمڪي ڏني ته مانس پنهنجو پاڻ کي ساڙينداسين يا چريا. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ مان رپورٽ درج ڪندس پر لالو ڪيو ڇا آهي؟ انهي لالوء لنگهي ابو مٺل جي ڀيڻ کي گم ڪيو آ. ها؟ لالو گم ڪيو آ ملوڪان کي؟ ولو هروڀرو جا اهي وڪڙ نه ڏي. لالو کي جي ملوڪان گم ئي ڪرڻي هئي نه ته مٺل وارن جي گهر ڇو ڇڏي اچيس ها؟ سوتلي صاحب، اهي ڪم ڪري ڪري اسين هيڏا سارا ٿيا آهيون. لٺ ۽ چٺ ڏيکارجاسين، ماهر آهيون ماهر. ۽ اهڙو عقل انهي لالو لنگهي ۾ ٿورئي آ. بابل جو مقصد آ ته اهو لالو آ نه، ملوڪا کي اسان جي گهر ڇڏي ويو، جيئن هو صاف پاڻ کي ظاهر ڪري. پوري ڇوڪريء کي ورغلائي رات جي انڌيري ۾ گم ڪيو اٿئيس. ها، لالوء کي چئو ته عزت سان ڇوڪري واپس ڪري، نه ته وڏو ڪن ٿيندو، وڏو ڪن ٿيندو. ٺيڪ آ، ٺيڪ آ، مان لالو صاحب سان. صرف ۽ صرف لالو چئو، لالو. سوتلي صاحب، بابل جو مقصد آ ته لالوء کي خالي لالو چئو، صاحب نه ملائينس، اڳيان پويان ڪجهه نه وجهيس. ٺيڪ آ، ٺيڪ آ، توهان کي مان اهو ٿو ٻڌايان ته لالو. صاحب نه چوان ها ٺيڪ آ لالوء سان مان ملي توهان جي لکن ڪروڙن جي ڪيس جو جيڪو آ حل ڳوليندس ۽ هن سان مان دشڪش ڪندس ٺيڪ آ نه. سريلي اڪيلي آهين ڇا؟ ڊاڪٽر تنهنجي مريضا نه شهر وئي آهي علاج ڪرائڻ هاڻي تون به هتان پير ڊاهه. خير آ هن جي جاء تي تنهنجو جائزو ٿو وٺان. مڙئي منهنجي تاريخ کڙي ٿئي. مون کي ڇا ٿيو آ؟ مان ٺيڪ آن، مون کي ڪا به بيماري ڪانهي ڪا. مرض موڪلائي ايندو به ناهي ويندو به ناهي. ڪهڙي خبر توکي به ڪنهن مرض جي ٺوڪر هجي. ڪٿان ڪا ٽنگ، ڪٿان ڪا ٻانهن يا ڪٿان ڪا دل ڀڳل هجي ته پوء؟ ڊاڪٽر، تون پنهنجو فڪر ڪر، منهنجو فڪر ڇڏ. منهنجو ڪنهن کي فڪر ئي ڪونهي. مان تاريخ جو حصو آهيان، منهنجو ڪٿي ذڪر ئي ڪونهي. لالي به هتي ڪانهي، تون به هاڻي ٽرڻ جي ڪر. ٺيڪ آ، مان هلان ٿو، وري ايندس. ها ها، لالو توکي فون ڪري جواب ڏيندو. او منهنجو مطلب آ ته توکي ٻڌائيندو. توهان پنهنجو خيال رکجو ۽ دلڙي هتي ڇڏيو ٿو وڃان، اها سنڀالي رکجو. اها دل دکيء ۾ وجهي رک. سريلي آهيان، بي سري ڪانه ٿيندس ۽ نڪرڻ جي ڪر. چڱو چڱو ٺيڪ آ. ابا لاليء بي واجبي ڪئي آ، بي گناهه عزت جي بيعزتي ڪئي اٿئي. ابا لالي آ نه منهنجي زال، ان کي تون نونهن جي نگاهه سان نه ڏس، تون ڌيء جي نگاهه سان ڏسيس. پوء توکي لالي جي تڪليف تي ترا لڳندئي. نه پر ايتري بيعزتي ڪبي آ؟ ويچاري دائي عزت ته لاليء سان چڱائي ڪئي هئي نه. هن ويچاريء ته هن کي محنت ڪري ڪکڙا ٺاهي ڏنا ته جي ڪک سائي ٿئيس. پوء هاڻي ڀلا دوا ڌماڪو نه ڪيو يا لاليء جي طبيعت تي نه پئي ته هن ويچاريء جو ڪهڙو قصور آ؟ مان توکي هروڀرو ائين ڪونه ٿو چوان ته هروڀرو تون پسٽول کڻي لاليء کي هڻ، پر گهٽ ۾ گهٽ ٻه ٽي چنبا ته هڻيس نه ته مائي دائيء جي ڪجهه ڪجهه ته دل ٺري نه. هاڻي مان توکي ڇا چوان، مان ڪيئن ڪيان؟ تون پاڻ ٻڌاء، پرائي عورت جي ڪري پنهنجي تون ننهن جي بيعزتي ٿو ڪرين؟ بابا، شام جو چئين بجي تنهنجي ڳوٺ گاجي کواڙ بس ويندي آ، مان پاڻ چاڙهي اچان يا تون ويندين؟ خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري. ڏي منهن پڪ يا پوليس جيڪي آ مائي عزت موڪلي ٿئي ڏين هاڻي جواب. ثواب؟ ڇا جو ثواب؟ جي لالو صاحب کي ٻڌڻ ثواب آ نه پوء ته مان روز ٻڌندوسانس ٻه ٽي ڏنڊا به هڻندوسانس. هاڻي بس ڪر بغير سر واري موبائل ڇوڙي ٻڌندا. مائنڊ your language Lalu صاحب اسان تي پريشر وڌندو ٿو وڃي ته اسان توهان کي گرفتار ڪري ٿاڻي تي پڄايون. سوتلي صاحب مائي عزت جي ڪري تون مون کي ٿو گرفتار ڪرين ڏي خبر مائي عزت تنهنجي پڦيء جي ڌيء آ ها تنهنجي پيء جي ڀيڻ آ اٿيو ڇا. لالو صاحب مائي عزت واري مسئلي جي نه اين سي ڪٽي آ نه ايف I R. Lalu صاحب مٺل ۽ ولو آيا ها چون پيا ته ملوڪان کي گم ڪرڻ واري ڪيس ۾ لالوء کي لاڪ اپ ڪيو. هائي ڙي هائي واهه ڙي واهه سوتلي صاحب توهان به ڪنهن جي چوڻ تي لالوء کي ٻڌڻ آيا آهو. ولوء جي چوڻ تي لالوء کي ٻڌڻ آيا آهيون. سوتلي صاحب بابي جو مقصد آ ته منهنجي، ولو جي ۽ مٺل جي عزت حيثيت ۾ زمين آسمان جو فرق آ. ڇا پيئندو؟ لالو صاحب گرمي لڳي پئي چانهه نه هلندي ٻي بوتل شوتل گهرايو. پاڻ ته نه کائو پر اسان کي به نه سن ڪري هنن جي ۽ اسان کي به ڪرائي وجهندي. بس. هلو ڀلا مون کي گرفتار ڪيو سڀاڻي ڇوڪري مون وٽان نه نڪتي ته پوء ڇا ٿيندو؟ لالو صاحب توهان به پنهنجي جاء تي صحيح آهيو. لالو صاحب لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. بابا ٿورو ٿڌا ٿڌا چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ سڄي زندگي اسان جي اوطاق تان کاڌو اٿو اڃا چانهه پاڻي ٻيڙي سگريٽ نه بابا ٿڌا ٿيو سڀ ڪجهه بندوبست ڪيون ٿا ٺيڪ آ نه. پيرڙو پنڌڙو پيرڙو پنڌڙو گلي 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 بابا منهنجو گلو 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 بابا منهنجو پيرڙو پنڌڙو پيرڙو پنڌڙو گلو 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 اما اما تازو آپريشن ٿيل اٿس بابا سڌو ٿيو. تازو آپريشن ٿيل متان مکيون متان گهمنس. لڳي ته ائين ٿو ڄڻ چاچا پيرل آ نه جم مان ٿي آيو آ. اهو منهنجا پير بخش پيرو هاڻي تون ڪيئن ٿو محسوس ڪرين؟ ائين ٿو محسوس ڪيان ته ڊاڪٽر منهنجو آنڊرو ڪٽي ناهي اڇلايو پر انهيء منهنجي غيرت به وچڙي هلي وئي آ. ڀليو آهين پيرو، ان ڏينهن تنهنجي غيرت ختم ٿي وئي جنهن ڏينهن تنهنجي اها ڌيء ڄائي هئي. ماسي، چاچي ويچاري کي نه چيڙائي گهڻو، ويچاري جو تازو تازو ته آپريشن ٿيو آ. وري نه ويچاري کي آنڊن ۾ ڪو مسئلو ٿئيس اهڙيون ڳالهيون ٻڌي. ها مان، هاڻي بابو هلڪو ٿيو آ، ڪٿي ائين نه ٿئي جو ڪهاڙي کڻي ملوڪا جو مڻڪو نه ڪپي وجهي. بس بس، توهان ڇا ٿا چاهيو ته مان جذباتي ٿي پنهنجا ٽاڪا ٽوڙي ويهي رهان؟ بيوقوف ناهيان. ٻه ڏينهن صبر ڪيو، ساهه کڻڻ ته ڏيو. تيسين تائين توهان گهر جا ڀاتي صحيح سلامت آهيو، هٿ پير هڻو هپئون ڪري. او ابا، هاڻي هپئون نه ڪجانء، آپريشن ٿي ويو اٿئي، هاڻي پٻئون ڪجانء، پٻئون، پٻئون. منهنجو مطلب آهي ته انهن اوزارن سان تنهنجو علاج ڪونه ٿيو آهي، جيڪو انسانن جو ٿيندو آهي. ٻيا اوزار ها، ٻيا. باقي ڪهڙي شيء سان هنيا اٿئونس؟ بابي کي جن اوزارن سان ٽاڪا هنيائون نه، اهي انسانن جا نه ها، جانورن جا ها، جانورن جا. هيڏي واڍ هئي ۽ هيڏي وڏي سوئي هئي، بس ائين زپ زپا هئي، زپ زپا، ڄڻ لپا پيا هڻن زمين مان. مٺل جا پيء تون پريشان نه ٿي، ان ڇوڪري جي ڪري پاڻهي مٺل سڄي ڳوٺ سان جنگ جوٽيندو. ها بابا، هاڻي مان مشڪرن جي ڳوٺ وارن سان جنگ جوٽيندم. هٿ هٿ تي رکي نه ويهندم، نه ڇڏيندم مان هن لالوء کي، نه ڇڏيندم. مالوڪا جيڪڏهن زمين جي ستن تهن جي اندر به هوندي نه، کوٽي ٻاهر ڪڍندوسانس. ائين بندوق جا ٺڪا هڻندس جيئن سي ڊي فلمن ۾ هروڀرو ٺڪا لڳندا. مٺل پٽ، تون ئي هاڻي بندوق مان ٺڪاء ڪڍ، ڀئي منهنجا حال پورا اٿئي. کوڙ ٺڪا بابا کوڙ ٺڪا، ٻڌجانء ٺڪا، ٺا! اڙي ڇوريا يار ائين نه ڪر ڇت ۾ ڪو ٽاڪو نه ٽٽي پئي. لالڻ اهو ڪم ڪٿي ٽونيء جو ته ناهي؟ اهو ڪهڙو مزدوري وارو؟ نه نه هو ڪم. جڳهه کي ڇڏ پڪارو. نه نه موڳا اهو ٻيو ملوڪان جي اغوا ٿيڻ وارو. ملوڪان اغوا ٿيا ڇا؟ الائي مون کي ڪهڙي خبر. اڙي هينئر جو تو چيو. مون ائين چيو ته وئي ته آهي پر الائي متان پاڻ نڪري وئي هجي يا وري متان ٽوني کڻي ويو هجيس. نه نه ٽونيء سان ته مان رابطي ۾ آهيان انهي ويچاري کي ڪا خبر ئي نه اٿئي. اڙي تون ماڻهن کي سڃاڻين ڪٿي ٿو. اندران ٻيا اٿئي ٻاهران ٻيا اٿئي. نه نه ٽونيء لاء مان ساک کڻندس ته اهو ڪم ٽوني نٿو ڪري سگهي. ها باقي هڪڙي ٻي ڳالهه آهي ته ملوڪا ڪاڏي وئي، ڇو وئي، ڇا جي لاء وئي اهو کٽڪو مون کي ٿئي ٿو. هن مهل کٽڪو ٿو ڪرين پوء وري پٽڪو ڪجانء. مان سمجهي ويو آهيان سڄي ڳالهه. مون کي به لڳي ٿو ته تون به ٿورو ٿورو ملوڪا جي لاء ماندو هين. ها واندو هين. مان ملوڪا جي لاء ماندو نه آهيان. مان رڳو سوچان پيو ته ڳوٺ جي ڇوڪري آهي ان جي عزت آهي مان انهي ڪري پريشان آهيان. سوتلي صاحب مون توکي چيو هو نه ته لالوء جو نه ٿيجان. نه ٿيجان؟ جلدي جلدي سسپينس ٽوڙ. ٿيجان کان پوء الائي ڇا ڇا ٿيندو. ونگاري ونگاري اهو ٿو چوان ته ونگاري نه ٿيجان. شڪاري؟ لڳو ته مون کي شڪاري ٿا ۽ پوء ڪتن جا هو جا ڳوهون جا ولو جهڙي ڳوهه ۽ تون ڪتن جو شڪاري. اها ڳجهه ٻڌي غلط ٿي پر ڳالهائي سهي. مٺل مان لالو سان مليو هان ۽ ملوڪا واري مسئلي تي هن سان ڳالهه به ڪيم پر مون کي نٿو لڳي ته ملوڪا لالو وٽ آ. بابل مان چوي ٿو جلدي ڪر کيسي مان پيٽرول ڪڍ ته مان پنهنجي مٿان هاريان مان باهه ڏيان ٿورو ڪر. ها ها ٻه ٿيلهيون ڏيان ٿو پيٽرول جون پر دير نه ڪر. ٻڍل ماچيس ماچيس ڏين ماچيس. نڀاڳا هونء ته تون ٻڌين ڪونه ٿو ماچيس وري جلدي ٿو ڪڍرائين. ها ها مٺل ڪڏهن ڪڏهن ڪنن واري آئسي جهٽڪو ڏيئي وٺندي آ ٻڌايو ته ڪنهن کي ڏيان تيلي. ٻڍل تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر. مٺل، جذباتي نه ٿيو. مان لالو صاحب سان ڊسڪس ڪئي آ ۽ لالو جي پاران مان سئو ساکون کڻڻ لاء تيار آهيان. شاخ تي؟ وڏا شاخ تي باهه ڏئي پاڻ کي وري پوء شاخ تي هلندائين. شاخ ۾ سڄي شهر جو ڪنو پاڻي ان ۾. او ٻوڙي پوليس، شاخ نه ساک، ساک جي ڳالهه ٿو ڪري. ها ولو، هاڻي ٻڌاء لالو کي گرفتار ڪيون؟ صوبيدار سوتلي، اسان کي ساکون کڻائي کڻائي اسان کي ساڻو ڪري ڇڏيو اٿئي. ٺيڪ آ نينگر ننڍي جمعا گهڻا ها. بابل اڄ جمعو آ ڇا؟ پوء هلو نماز جي تياري ڪيون. اڙي نماز اسان جي ابن ڏاڏن ڪانه پڙهي اسين اهڙي نماز پڙهندي ڪهڙا لالو ڪنهن کي وڻي نه وڻي پر ويچار ضرور ڪري. هل ڙي بابل تنهنجا ٺڪا ساهه ڪڍي وئي. چلڪڻي ملوڪا جو ته ڪو اتو پتو ئي ڪونهي ڪو ڪاڏي وئي. مون کي ڪهڙي خبر ماسي، توهان جي ڌيء آ، توهان کي پرواهه هجڻ گهرجي نه. قربانو، خبر ڪٿان ملوڪا جو ڪو پتو پيو نه؟ نه نه، ڪا به خبر چار ڪانه پئي آ. الائي ڪاڏي وئي ڇوري، الائي آسمان کائي ويس، الائي زمين ڳهي ويس. ها باقي تو وارو پٽ آ نه مٺل، اهو هروڀرو ماما ولوء جي چوڻ تي هري گهري لالوء جي مٿان ڏنڊو کنيو بيٺو آ. مٺل کي منع ڪر لالو جي لاء باهه نه ٻاري. جي ڇوڪري اتان نه نڪتي نه ٻئي هنڌان نڪتي ته رهندو اسان ٽنگجي وينداسين. پوء تنهنجو مطلب ڇا آهي ته اسان ڇوڪري جي ڳولها نه ڪيون؟ هان؟ هٿ هٿ تي رکي ويهي رهون؟ ڇوڙ انڌا ٿيا هو، پنهنجي غيرت اهي، ڇوري وئي آ الائي ڪاڏي؟ چاچا پيرو، ڀلا تنهنجو ڪنهن تي شڪ آهي؟ شڪ هڪ ماڻهو تي نٿا ڪري سگهون. قزبانو، ڪير ڳوٺان چڪر هڻي آيو آ ته متان بابي وارن ڏي ڇوڪري وئي هجي. چاچا ڳالهه ته ٻڌ. اڌ رات جو گهران نڪتي آ، ان ٽائيم تي ته ڳوٺ ۾ ڪا گاڏي به ناهي ويندي، پوء ڪاڏي وئي هوندي؟ امان ملوڪا کي نٿي سڃاڻين، وڏي چالاڪ آ، ڪنهن مهل به ڪجهه به ڪري سگهي ٿي. جيڪڏهن اها ڳالهه آ ته ڳوٺ ڏانهن جاچ ڪرڻي پوندي، ڪنهن کي نه ڪنهن کي موڪلڻو پوندو. ڀلا ڳالهه ٻڌ، ڪنهن جو ڪو نمبر اٿئي موبائل جو؟ نمبر ته ڪنهن جو به ڪونهي، باقي منهنجو خيال آ ڪنهن نه ڪنهن کي اوڏانهن موڪلڻو پوندو. هئي وڇوڙو ماري ڇڏيندو سڏڪي سڏڪي ساهه ويندو سڏڪي سڏڪي ساهه ويندو. اڙي ڦنجها پٽ جنهن جي عشق ۾ فوزيا سومري جو ڪلام پيو ٿو ڳائين ۽ ڪني نموني سان پيو ٿو ڳائين اها ويئي پٽ ويئي جا ويئي الا ياراني يارن مالا ويئي جا پٽ هاڻي تنهنجو او او اي رڙيون ڪوڪون اجايون نه وا. پراڻا بيڪار ڀوتار وات ۾ ڦاسندي ڪا بجلي جي تار وات سٺو نه ٿي ته وائي ته ڪا ڀلي ڪڍ نه ڇو ٿو ڪمدار ڪوڙي کي سوڙهو ڪرين. اڙي ڪمدار ڪوڙا تنهنجي عقل کي ڪنهن هنيا ڪوڙا جو دماغ اصلي ڪم ڪونه ٿو ڪرئي جنهن جي عشق ۾ تون مجنون بڻجي پيو ٿو رڙيون ۽ رواڪا ڪرين اها ليلا ڪٽي کائو مجنون سان ڀوتار دلاسو ته ڪونه ٿو ڏين، رنڊي دل ساڙڻ واري ڳالهه ٿو ڪرين. جيڪڏهن مان ڪوڙي کي ڪوڙو دلاسو ڏيان ته دنيا ۾ مون جهڙو ڪوڙو لڀندو ئي ڪونه. اڙي جيڪا اها ڇوري آهي نه ملوڪا، اها ماڻس قضيا وانگر ٽي ٽي گدرا هٿ ۾ رکندي اٿئي. ٽي ٽي گدرا؟ هڪ تون ٻڍاپڙي، ٻيو ٽوني جيسلميري گدرو ۽ ٽيون لالو لنگهو جنهن جي زال ملوڪا جي زال ڳرڻ ڪانه ڏني آ. ۽ ڇوري لالوء جي ڪمدار جي ڳڙ ڪري نڪري پئي ڪراچيء. نه ڀوتار نه نه چئو اهو ڪوڙ آ ڪوڙ آ. ملوڪا منهنجي محبت واري مارڪيٽ ۾ اهو بيوفائي وارو بم هڻي منهنجا خواب پرزا پرزا نه ٿي ڪري سگهي نه ٿي ڪري سگهي. اڙي ڪوڙ جي منهن ۾ ڌوڙ آ ۽ ان چوريء تنهنجي منهن ۾ ڌوڙ ئي چائي وجهي. ڀوتار ولو ڀلا وري ملوڪا ڪڏهن واپس وري ايندي؟ ها اها ڳالهه ڪم جي ڪئي ايندي ضرور ايندي پرفيڪٽ ايندي پر خبر اٿئي ڇا ٿيندو؟ ٻار ڪئي ويندي پوتو جهڙي پوڙهي کي مامو يا نانو چوندي يا چوندو. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، جيڪڏهن توکي ڪو مرڻ جو ارادو هجي ته مون کي تون ايڊوانس معنيٰ اڳواٽ ٻڌائجان ته مان تنهنجي لاء 50 روپئي جو اجرڪ وٺي رکندس، پوء پيو روڙون ۽ ڪوڪون ڪجانء. او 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 او. درد ڏئي دل وارا ماڻهو ساٿ ڇڏي ويا پيارا ماڻهو. ماسي ذري گهٽ هيانء ڦاڙيو هئي. اي امان، مان سيٺياڻي آهيان. ڇو ڇو ڪهڙن خيالن ۾ هئين جو چرڪ ڀري؟ اهو موالي ڪونهي نه؟ نه نه موالي ته ڪونهي پر اوچتو اچي ٺڪاء ڪندو آ. امان جي اچي ٺڪاء ڪندو ته اسان پنهنجي ڪچهريء جو چينل ئي ڦيرائي ڇڏينداسين. منهنجو مطلب آهي ته هن کي ڏسي تون به ڏٽائجانء مان به ڏٽائيندس. امڙ ڀلا ڪنهن روزگار سان لڳو آ؟ الائي ماسي اڃا ته وتي ٿو آسري جي اس تي ڪپڙا سڪائيندو. ته ڇوڪري ڪن کولي ٻڌي ڇڏ. تون پنهنجي پاسي ڏانهن صحيح نه ٿي پئي گند کڻين. ٻه دفعا ٽي چڪر ته مان کنيو آ گند. هاڻي جيڪڏهن مان اهو ڪچرو ڏٺومانء نه، گلقند ملائي وات ۾ گدينديسانء. ها ها ماسي، اسان کائون ڇا ٿا جو گند ڪنداسين. اهو سڄو گند تنهنجي گهر جو آهي جو هوا ۾ اڏري اسان جي پاسي ٿو اچي. پر مهرباني ڪري اهو کڻي ويندي ڪر. واهه امان سيٺياڻي واهه. مان ته امان ڪري ڪري ٿڪجي ٿو پوانء پر تو ڇني کڻي ڌار ڪري ڇڏيو. مان ته سڄي سڄي رات روئان ٿو. سڏڪا ڀري روئان ٿو. بس هاڻي بس، ماء جي لاء هانء ٿو ڦاٽي. ويڳي ماء اٿئي، تڏهن ته خسيس ڳالهه تي الڳ ڪري ڇڏيو اٿئي. ايتري خسيس ڳالهه هئي؟ خسيس ڳالهه ڪاٿي هئي؟ ڏنڊو ٻوٽو آهي. اهڙي اڏ حرام کي مان پاڻ سان گڏ رهايان. امان، رهيا ته گڏ پيا آهون نه. ڪونهي ته جدا جدا آهي نه. ڪن کولي ٻڌي ڇڏ ڇوڪرا. ڪم آهي پنهنجي ڏڍيء ڏوهٽيء زال کي پاڻ کارائي. مان مڙهيء ڪو توهان جو ٺيڪو کنيو آ ڇا جو مان ويهي توهان کي کارايان. تون مڙهي ڪاٿي ٿي کارائين؟ امان اهو ته بابي گهوٻاٽي جو خرچ آ نه. مان پنهنجي پيء جو خرچ ٿو کڻان ان ۾ توکي نقصان ڪهڙو ٿو ڏيان. بابي تي ته گهٽ ۾ گهٽ منهنجو حق آ نه. حق آهي ڪونه هيو جيسيتائين توهان پيء پٽ ڇڙا ڇانڊ هيؤ. خيرن سان پڻهين هن حور سان شادي ڪئي. حالت ڏسيس پنهنجي پاڻ کي حور ٿي سمجهي. منهن ڏسيس جهڙو تغاري جي مٿان ٽرڪ چڙهي وئي آ. تون پاڻ کي ڏٺو آهي ڦٽين تورڻ واري تاراجيء جي سوئي. مان چوين ٿي. تون ڪجهه ڪونه ٿي چئين پاولي. امان سيٺياڻي، تون واپس پنهنجي بازار ۾ وڃ. جڏهن هن ڇني ڌار ڪري ڇڏيو اٿئي امان سيٺياڻي ته پوء اسان جي حد ۾ داخل نه ٿيندي ڪر. تون ڏسجانء تو ڌار ڪيو آهي نه. چي ڪمايان نه ٿو ڪمايان، هاڻي مان توکي ڪمائي ڏيکاريندس. مان جڏهن ڪمائي ايندس نه ته گهر ۾ ڇيلي جو گوشت آڻيندس، ڪڪڙ ڪباب آڻيندس. پر توهان ٻئي دال تي گذارو ڪجو ته خبر پوي گهڻي ويهين سئو آ. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. حياء به ڪونه ٿو ٿئي، شرم به ڪونه ٿو ٿئي پيو، اجاين ڊاڙن هڻندي، ٻڏڻ جهڙا. موالي، ڇا اسان سچ ۾ ٻاڪري گوشت کي ٻرو ڏينداسين؟ ڪنهن چئي؟ هي جو تو ماسي جي سامهون ايڏا سر ڏنا. اري تون به صفا چري آهين، مڙئي داٻو پيو ڪيان، ڪٿان آيو ٻاڪرو، چپ ڪر غريب ماڻهو جيڪو الله سائين ڏي کائي جان ڇڏائي. لالو صاحب هاڻي ڪم خراب ٿو ٿئي. ڇا جو ڪم خراب ٿو ٿئي؟ بابا سمجهو ته پريشر وڌندو ٿو وڃي سڀ. اڙي جي پريشر وڌندو ٿو وڃي ته ڪهڙي وڏي ڳالهه آ بوي هي واٽر هي کڏون هي خاما پيا آهن اوڏانهن وڃ نه مان به هن تازو کپو لاهيو آهيان زور ۾. لالو صاحب جيڪو پريشر توهان ٿا سمجهو نه انهي لاء ته مان سڄي زندگي سڪيو آهيان. باقي ڪهڙي پريشر پريشان ڪيو اٿئي ٻڌاء نه. مٺل ۽ ولو وارو پريشر چون ٿا ته لالو کي گرفتار ڪر نه ته اسان مٿي وينداسين. انهن جي مٿي وڃڻ لاء ته سڄو ڳوٺ جهوليون جهليون بيٺو آهي. ته ڪڏهن ٿا مرن؟ مٿي ويندا معنيٰ مٿي صفا نه ويندا، بالا آفيسرن تائين ويندا. ڀلا سڌل صاحب مون کي ٻڌاء جي ملوڪا مون وٽان نه نڪري ته پوء ڏنڊ ڏوهه ڪير ڀريندو؟ لالو صاحب اها ته لکن ڪروڙن جي ڳالهه ڪئي اٿئي ۽ انهي معاملي ۾ مان توهان جي پاران ساک کڻندس. شاباس مون کي تو مان اها ئي اميد هئي ته تون اکيون کوليندين تڏهن مون تي اعتبار ڪندين پر ٻوٽيل هوندين تڏهن به ڇا ڪندين آڱوٺا ٻٽيندين ساڳيو اعتبار ڪندين. لالو صاحب اسان سڄي عمر توهان سان گڏجي پورو ڳوٺ سنڀاليو آهي. اسان جو توهان تي پورو يقين آ پر ڳالهه ٻڌو واقعي ملوڪان توهان وٽ آهي ته ڪونه؟ اهو وري ابتو برش ڪيئن ٿو گهمائين هونء چئي ٿو ته مون تي انڌو اعتماد اٿئي وري پڪ پڪاڻ جا پر پيو ٿو هڻي ڇو اڙي ڇا آهي ڳجهه؟ نه نه ائين مڙئي ڳالهه ڪيم ڇو ته مان شڪ ته ڪري سگهان ٿو نه لکن ڪروڙن جا ڪيس ٿا هل ڪيون. ستلي صاحب تي چانهه ٻيڙي سگريٽ ڪونهي. ها چوي ته گاهه چارائجانء. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.